روز شما بخیر بینندگان ارجمند. امروز سه‌شنبه 3 دکبر است و این برنامه خبری و تحلیلی اخبار آزادی که آن را همکاران در تاجیکستان و پراگ تهیه کردند. حالا لطفاً به موضوعهای اساسی این برنامه توجه کنید. در کنار شهر دوشنبه پهپاد یا درون به زمین افتاد که مانند به هواپیماهای بی سرنشینی حربی بوده است. نیروهای انتظامی محل حادثه را بستند. رئیس شورای حقوق انسان در روسیه گفت مهاجران نباید شهرهای آنها را به قشلاق تبدیل دهند. همزمان شورای دولتی تاتارستان از تحصیل فرزندان مهاجران حمایت کرد. اگر روسی را نمیداند و به مکتب هم نرود، از کجا روسی را از خود میکند؟ جهادیان بعد درونتر سوریه وارد شده بعد حلب شهر حما را هدف قرار دادند. از عقب نشینی ارتش دولتی سوریه گزارش ها میرسد. الله بزرگ به ما امکان داد که منطقه‌ای که چندین سال تحت نظر حکومت بود در چند روز به دست گیریم. صبح امروز یک پهپاد یا درون کلان حجمی که بیشتر به هواپیماهای بی سرنشین نظامی مانندی دارد در شهرک شراره ناحیه حصار تاجیکستان افتاده است. این منطقه در 5 کیلومتری شهر دوشنبه جایگیر است. با اطلاع ساکنان محلی، حادثه در کوچه به نام کریم دیوانه شهرک شراره در نزدیکی منطقه اهالی نشین و مزار محلی روی داده است. به گفته آنها در این حادثه یگان کس و یگان خانه ضرر ندید. ظاهراً پهپاد هنگام پرواز با سیمچوب برق برخورده به زمین زده است. در نوارهایی که دسترس رادیوی آزادی شد، علنگه آتش در جای حادثه نمایان است. معلوم نیست که این پهپاد از آنی که یا کدام ساختار است و با چه مقصد استفاده می شد. باید گفت جای حادثه به فرودگاه نظامی عینی نزدیک است و از آن در برابر نظامیان تاجیک اینچنین سربازان پایگاه 201 روسیه استفاده می کنند. ولی تا حال هیچ نهاد دولتی تاجیکستان حادثه را شرح نداده است. خبرنگاران ما عبدالغنی عبدالوهاب و شهلای عبدالله چند لحظه پیش از این برنامه از نزدیکی های جای حادثه گزارش دادند که مقامات راه اطراف این محل را مسدود کردند. صبح امروز 3 دکبر یک پهپاد یا هواپیمای بی سرنشین در کوچه به نام کریم دیوانه شهرک شراره شهر حصار سقوط کرده است. به گفته شاهدان، مقامات تا حال این حادثه را شرح ندادند و در حال حاضر نیز معلوم نیست که این هواپیما به کدام نهاد تعلق دارد، نظامی است یا غیر نظامی. ناظران پلیس راه به محل حادثه را بستند و کسی را نمی‌مانند که به آن منطقه نزدیک شود. آنها میگویند در حال حاضر روند انتقال هواپیمای سقوط کرده ادامه دارد. رئیس شورای حقوق انسانی روسیه گفته است مهاجران باید تحت نظارت شدید وارد این کشور شوند. ولیری فدیف که به پرزیدنت پوتین گزارش می‌دهد گفته است با ما آدمان لازمند که همراه با ما زندگی کرده توانند و به گفته او در داخل شهرهای ما قشلاق‌های خود را تشکیل نکنند. همزمان دومه دولتی قانون نوی محدود کننده حقوق مهاجران را تهیه کرده است و در همین حال وکیلان شورای دولتی تاتارستان برای حمایت از مهاجران کاری صدا بلند کردند. موضوع را شهلای گلخواجه ادامه می‌دهد. در روسیه می‌خواهند با مهاجران کم اختصاص گشت و گذار آزادانه در سراسر کشور را محدود کنند. پیشنهادهای صدا می‌دهند که برای چنین مهاجران کاری منطقه‌های مخصوص تشکیل گردیده به آنها دادن حق اقامت منع کرده شود. با نوشته روسیسکایا گازета این گونه تشبس‌ها را وکیلان از حزب روسیه عادل در میان گذاشتند. مؤلفان لایحه قانون بر اینند که میباید مهلت بود و باش مهاجران در روسیه با سنه شرطنامه کاری آنها مطابق باشد. همچنین طبق پیشنهاد آنها باید کارفرما وظیفه‌دار شود که برای هر یک مهاجر دعوت شده گرو پولی سپارد تا در صورت قانون شکنی این مبلغ برای اخراج شهروند خارجی به وطنش استفاده گردد. علاوه بر این وکیلان می‌خواهند به خارجیان عوض کردن جای کار و آوردن خانواده‌هایشان به روسیه منع کرده شود. روسیسکایا گازeta نوشته است وکیلان الکی این قانون را به دومه دولتی ارائه کردند. ببینید چرا اهل عائله به اینجا می آید؟ برای چی ما نمی بینیم که عائله در چگونه شرایط به سر می برد؟ این باز هم بر ذمه منطقه ها گذاشته شده است. هر منطقه دارای مقامات وصایت و پرستاری می باشد. شما بسیار خوب درباره مثال های می دانید که آنها چطور به خانه شهروندان روسیه می آیند.
یخدانشان را تفتیش میکنند، تازگی خانه و شرایط درس تیارکنی کودکان را میبینند. چرا کارمندان مقامات وصایت و پرستاری به عائله های مهاجران نمیآیند؟ ҳафтаи гузашта раиси думаи давлатӣ Вячеслав Володин аз оғози кори вакилон оид ба ташаббуси марбут ба кӯдакони муҳоҷирон ва ҳуқуқи онҳо барои таҳсил дар мактабҳои Русия хабар дод. Дар сурати пазируфтани ин қарор фарзандони муҳоҷирон минбаъд бе донистани забони русӣ ба мактабҳо қабул карда намешаванд. Вакилони шӯрои давлатии Татористон нисбати ин лоиҳаи қонун мухолифат карданд. Фарид Муҳаммедчин раиси шӯро гуфт ки фарзандони муҳоҷирони бидуни таҳсил дар мактаб дар кӯча мемонанд. ӯ афзуд, дар ҷумҳурии шаҳрвандони хориҷӣ зиёданд ва агар фарзандони онҳо ба мактабҳо қабул нашаванд, ин метавонад дарди сари зиёд эҷод кунад. ما قانونگذاران فدرالی را مجبور خواهیم کرد که راهی حلی سازنده پیدا کنند تا اینکه این مشکل رفع گردد. ما به مهاجران احتیاج داریم. آنها به اینجا می آیند و فرزندان آنها باید امکان تحصیل داشته باشند. همکاران محترم، در مورد منع تحصیل فرزندان مهاجران، اولا اینها راهزنهای آینده خواهند شد. دوم، اگر روسی را نمیداند و به مکتب هم نرود، از کجا روسی را از خود میکند؟ و سوم اینکه این قانون زمینه آن را آماده میکند که آنها وطن دوست نشوند. آنها راهزنهای آینده خواهند شد. мушкили қабули кӯдакон дар мактабҳои Русияро муҳоҷирони тоҷик ҳам доранд. ба ин далел ҳам баъзе аз волидони муҳоҷир аз Тоҷикистон маҷбур мешаванд фарзандонашонро аз худ дур кунанду дар ватан дар тарбияи хешу табор гузоранд. дар камтар аз як соли охир дар Русия зиёда аз 30 амри ҳуқуқии зидди муҳоҷирон ба тасвиб расидааст. дар Тоҷикистон пешниҳоде садо дод ки барои кӯмак ва ҳимоят аз ҳуқуқи муҳоҷирони корӣ дар Русия як бунёд ё фонди махсуси дастгирӣ таъсис дода шавад. Ба қавли яке аз ташаббускорони ин пешниҳод, чунин як фонде барои дастгирии муҳоҷирон дар ҳолатҳои изтирорӣ мисли фалокату бемориву маргу мир бисёр муҳим аст. вале таври ҳамкоронам Алишер Зарифӣ ва Барод Юсуфӣ мегӯянд, пешниҳодро бисёриҳо зарурӣ медонанд, аммо ба шаффофияти кораш чандон эътимод надоранд. асомиддин Назриев, сокини ноҳияи Сангвор 12 сол боз ба муҳоҷирати меҳнатӣ ба Русия меравад. тӯли ин солҳо шоҳиди чандин ҳодисаи нохуше шудааст, ки ба сари ҳамватанони муҳоҷираш афтодааст. дар чунин мавридҳо муҳоҷирони якҷону яктан ба кӯмак расидаанд. вақти хеле ҳолато шуам ка ҳамон ба як мушки тоҷиким мусулмонем, то есть мо якдигар фаҳмӣ мекунем ба қадри тавоноӣ, мисол як аз 1000 рубл 10000 5000 чанд хекадми шароит дора ҷамъ мекунем, равонаш мекунем. оханон бародари мо чӣ мепартошебҷа. муҳоҷирон ҳамчунин аз мавридҳое мегӯянд, ки муҳоҷирон якбора кори худро аз даст медиҳанд ё аз манзил маҳрум мешаванду дар кӯча мемонанд ва дигар чизҳое, ки ислоҳашон барои чанд муҳоҷир осон нест. бо назардошти ин дар Тоҷикистон пешниҳод доранд, ки бунёди махсусе барои кӯмак ба муҳоҷирон ва хонаводаҳои онҳо таъсис ёфта, сармояи он аз ҳисоби давлат ва худи муҳоҷирон ҷамъоварӣ шавад. яке аз воситаҳои дастгирии ҳукумати Тоҷикистон ҷиҳати ҳалли масъулияти проблемаи муҳоҷирон ин таъсисдории фонди дастгирии муҳоҷирони миннатӣ аст. яъне ки ҳаст таҷрибаи Филиппин, Бангладеш, Покистон, Ҳиндустон ва фонди дастгирии давлатӣ, фонди ҷамъиятии давлатӣ. бархе муҳоҷирон ва наздикони онҳо бар инанд, ки агар чунин фонде таъсис дода ва шаффофияту назорат дуруст баро монда шавад, бо вуҷуди афзоиши харҷҳояшон дар Русия, онҳо аз пардохти азоҳақӣ ба чунин хазина истиқбол мекунанд. агар хеле фондҳо ки боша ва дастгирӣ кунанд, то ис хуб мешавад. агар фонди алоҳида шавад, бисёр хуб мешавад, барои ҳама фоидаш мерасад. шӯрат Латифов, коршиноси масоили муҳоҷират, мегӯяд, ташкили чунин фонде барои муҳоҷирон пешниҳоди хуб аст, аммо феълан фурсати муносибе барои таъсиси он нест. зеро аксар муҳоҷирон қабл аз сафар ҷойи кори муайян надоранд, мутахассис нестанд ва дар пайдо кардани ҷойи кори мувофиқ мушкил мекашанд. хуб мебуд ки агар инҷо ҳам гӯем ташкилотҳои байналмилалӣ ҳам ҳамроҳ шаванд, зеро барномаҳои зиёд доранд дар самти муҳоҷират ва онҳо ҳам назорат сетарафа мешуд, зеро ки ташкилотҳои байналхалқӣ имконият доранд аудитҳои байналхалқӣ гузаронанд.
پیشنهاد تأسیس فوند دستگیری مهاجران از حساب دولت و خود آنها در حالی است که سهم آنها در پیشبرد زندگی خانواده‌هایشان و رشد اقتصادی کشور نظر است گفته می شود. مهاجران تنها در سال 2022 به تاجیکستان زیاده از 5 میلیارد و 220 میلیون دلار فرستادند که این پول به 49.2% مجموع محصولات داخلی برابر بوده است. ولی نگرانی ها از کم توجهی مقامات در حمایت حق و حقوقشان بارها صدا داده است. در سوریه چند سال بعد یک اندازه خاموشی جنگ شهروندی با اوج نو ادامه پیدا کرده است و اخیراً جهادیان آشوبگر شهری مهم حلب را به دست آوردند. حکومت ارتش و سلاح‌های قوی را به جبهه فرستاده است. در توسعه نو در سوریه جهادیان به درونتری کشور وارد شده همکنون بعد دومین شهر کلانترین حلب شهر حما را هدف قرار دادند. خبرنگاران صدای آمریکا از استانبول و ادلیب و حلب گزارشی را تهیه کردند که آن را همکارم کیومرسیاتا تقدیم می‌کند. آشوبگران در سوریه میگویند که بعد از اشغال دهات و شهرک‌ها نظارت اکثر گوشه‌های شهر حلب را به دست آوردند. این پیشروی کلانترین در جنگ داخلی سوریه در دوام چند سال اخیر دانسته می شود. در همین حال حمله‌های هوایی سوریه و روسیه به قلمروهایی که جهادیان ضبط کردند ادامه دارند. پرزیدنت سوریه بشار اسد خط جبهه را با سلاحات تأمین می‌کند و سربازانی را که از اشتراک در این جنگ دست می‌کشند بنا به اطلاع مطبوعات دولتی تروریست نامیده است. بعضی از خانواده‌ها در این شرایط به منزل‌های کیها ترک کردهشان برمیگردند. ما فی غیر بدینا علی بیتنا، بیتنا محروق، ما فی شی. خانه ما را آتش زدند. فقط بام و دیوار مانده است، ولی ما از بازگشت شدیم. ما با همسر و بچه ها آمدیم. خدا را شکر. سازمان ملل متحد گفت که خشونت‌های نو هزارها ساکن دیگر را بیجا کرده و در تقسیم کمک‌های بشری به بندوباری ایجاد شده است. صدها نفر از جمله ساکنان عادی کشته شدند. در حالی که متفقان حکومت سوریه، حزب الله و روسیه درگیر جنگ‌ها با اسرائیل و اوکراین می‌باشند، شورشیان هجوم خود را هفته گذشته از سر گرفتند. آنها می‌گویند که سال‌های دراز منتظر فرصت بازگردان قلمروها بودند. الله سبحانه و تعالی فتح علينا خلال يومين. الله بزرگ به ما امکان داد که منطقه‌ای که چندین سال تحت نظر حکومت بود در چند روز به دست گیریم و با کمک الله بزرگ ما جای آنها را گرفتیم. لكن الله سبحانه و تعالی الان ابدلنا خلال ایام قلیله. در داخل شهر حلب ساکنان محله میگویند که امیدوارند هر کسی که بعد این میآید شرایط زندگی آنها را بهبود میبخشد. ما به حقوق هستیم. کسی سفر کردنی باشد حکومت منع میکند. وضع دشوار و شرایط زندگی ما قدبار است. نمیدونیم کجا رویم. اجاره هم خیلی قیمت است. حادثه های آخر نزاع 13 ساله را در منطقه باز هم پیچیده تر و خطر بزرگتر شدن آن را بیشتر میکند. ایران وعده داد که به حکومت اسد یاری میکند و ایالات متحده آمریکا که در دوره انتقال قدرت می باشد از همه دعوت کرده است که در فکر حفظ جان مردم و ساختارهای حلب و دیگر مناطق باشند. و امروز در شهر وحدت تاجیکستان مراسم جنازه و خاکسپاری هنرمند معروف فیضیگل یوسفی برگزار شد که روز جمعه 29 نوامبر در هندوستان درگذشت. یوسفی که با مقصد عملیات جراحی به دهلی رفته بود آنجا جان داد و جسدش را دیروز با هواپیما به دوشنبه انتقال دادند. بینندگان ارجمند، برنامه در همینجا به انجام میرسد. تشکر که تا این لحظه ها با ما بودید. خبر و گزارش های از این بیشتر را همیشه میتوانید در وبسایت azadi.org و صحیفه های رادیوی آزادی در فیسبوک و اینستاگرام، ایکس و تلگرام، تیک تاک و یوتیوب دسترس کنید. بر رادیوی آزادی فرستادن خبر و ویدیوهای مهم و جالب از حادثه های تاجیکستان را فراموش نکنید. خدا نگهبان شما.